بسم الله الرحمن الرحيم. Your Excellencies, distinguished leaders of civil society, brothers and sisters, والسلام عليكم. السلام عليكم أيها الأخوة والأخوات. السلام عليكم أيها المناضلين. السلام عليكم يا أبناء المغرب. I'm overwhelmed by the warmth of the reception from the port of Tangier through the streets of the international port city to now outside the parliament building in Rabat. إن العواطف التي أظهرتموها لنا منذ وصولنا إلى ميناء طنجة ثم مرورنا في الطريق. We must hope that this example will open all the doors all the way to Rafah and into Palestine. الله أكبر. إن هذا دليل على أن فلسطين هي مفتاح القلوب وهي مفتاح الحدود وهي المفتاح الذي سيفتح الطرق الطريق بين الشعب العربي من أقصاه إلى أقصاه. ونأمل أن يكون هذا المفتاح متوافرا لدينا للدخول إلى غزة من رفح. We have arrived for our first steps on the Arab soil with our caravan in the country, Morocco, which for Iraq and for Palestine rose in their millions in support. لقد وصلنا إلى المغرب وهذا الدخول إلى المغرب دليل على أن المغرب فتحت قلبها لكل قضايانا بالنسبة إلى العراق وبالنسبة إلى فلسطين وبالنسبة إلى قضايا الأمة جميعا. 10 years before Sabah and I, Dr. Khaled Sufiani and others here took a red London bus from Big Ben to Baghdad and we arrived in Tangier. We came to Rabat. We went to Casablanca. We went to Fez. We were received by the Moroccan people every step of the way. And I hope that the same will be true with our caravan for Palestine. قبل 10 سنوات من الآن أنا والأخ صباح والدكتور خالد السفياني وعدد كبير من المناضلين أخذنا سيارة باص حمراء من بيك بن وهي الساعة الشهيرة في البرلمان البريطاني إلى بغداد ووصلنا إلى ميناء طنجة ثم بعد ذلك الرباط فالدار البيضاء ففاس ومكناس إلى الحدود الجزائرية وقد استقبلنا الشعب المغربي قلبا وروحا استقبلنا الناس بقلوبهم نأمل أن يتكرر الشيء نفسه هذه المرة من أجل فلسطين. Today we arrived with more than 100 fire engines, ambulances, trucks, lorries, vans, loaded with all the things that are desperately needed by the people of Palestine who this night, this cold night in Palestine, have no homes. No clothes, no food, no medicine, no nothing because of the siege by the Zionist occupiers of their country. لقد وصلنا إلى المغرب على رأس قافلة تضم 100 سيارة إطفاء وإسعاف وشاحنات وباصات ولوريات محملة بالبضائع ومحملة بالمواد الغذائية ومحملة باحتياجات الفلسطينيين. الهدف منها هو إيصال هذا الدعم إلى أهلنا في فلسطين الذين يعانون في هذه الأيام من الشتاء البارد في فلسطين من عدم وجود الطعام ولا الغذاء ولا الدواء ولا الملابس ولا السكن.
يعانون معاناة كبيرة نتيجة للحصار الإجرامي الذي تمارسه الصهيونية الإسرائيلية والعالمية على فلسطين. As well as our 110 vehicles, we are more than 300 people from all the cities and towns of Britain. And we want to send the message to the world that Tony Blair does not speak for us. هذه الحافلة التي تضم 100 شاحنة وسيارة وعربة تضم أيضا 300 شخص قدموا من كافة المدن البريطانية من الشمال إلى الجنوب، لأننا نريد أن نرسل إلى العالم رسالة أن توني بلير لا يمثل البريطانيين، نحن الذين نمثل البريطانيين. الله أكبر. We are carrying the hopes of millions of British people, and I know that we are carrying the hopes and the dreams of a free Arab dignified Palestine from 300 million Arabs from Marrakesh to Bahrain, from the ocean to the Gulf. شعب عربي واحد واحد واحد. تكبير تكبير. إننا نحمل آمال وأحلام الملايين في بريطانيا، ونحن على ثقة بأن هذه الأحلام والآمال هي نفسها التي يحملها 300 مليون عربي من المحيط إلى الخليج، من مراكش إلى البحرين. شعب عربي واحد. عربي واحد في بلادك. About the two scales which are used to weigh the same events, and we have seen this all over again during the 22-day war against Gaza. This was the first war in history where the people were locked in a cage, and the people who locked them in the cage then bombarded them with illegal weapons day and night, massacring thousands of people, wounding thousands of people, and rendering homeless hundreds of thousands of people. This is a great crime which the whole world must condemn. لقد استمعنا من المتحدث الأخير عن المعايير المزدوجة، وأود أن أؤكد لكم أن هذه هي المرة الأولى في التاريخ الحديث الذي يجري فيه حصار مئات الألوف من البشر ووضعهم في قفص مغلق، ثم بعد ذلك قصفهم بالطائرات واستعمال كافة الأسلحة المحرمة.